مٺي هاڻي دل ٿي چوي ته شاعري ڪيان ۽ ڪلام ڳايان. ڇا رکيو آهي جهڙن ۽ ڦڏن ۾؟ اها ته تمام سٺي ڳالهه آهي، پر اهو ٻڌاء توکي ڳائڻ ايندو آهي پهريان؟ منهنجو آواز تون ٻڌندي ته آهين. تون ڳائيندو آهين پر مان ڌيان ناهيان ڏيندي. ڇا ان جو مقصد ته مان تنهنجي اڳيان اڄ ئي ڳاڙي هڻندو آهيان؟ ها، پر هاڻي غور سان ٻڌان ٿي، تون پنهنجو ڪلام ٻڌاء. مٺي، مون توکي ڪلام ٻڌائڻ کان توبهه ڪئي. سياڻا سچ چئي ويا، رڍن اڳيان رباب، وڄائيندي ورهين ٿيا. ڇا ڇا؟ ڇا چيئي؟ مان رڍ آهيان؟ ظاهر آهي مٺي، تون ايڏي فنڪار ۽ شاعر جو قدر نٿي ڪرين، پوء رڍ ئي ٿئين نه. پهريان تنهنجو ڪلام ٻڌان، پر هاڻي اصل ڪونه ٻڌندس. مان وري ڪهڙو توکي ڪلام هاڻي ٻڌايان ٿو. مون کي لاچار ٿوري آهي جو رڍن جي اڳيان رباب ويهي وڄايان. بس هاڻي بس، ٻيهر مون کي رڍ چيئي ته ماني به ڪانه ملندئي. نه منهنجا سائين، مون توبهه ڪئي، رڳو ناراض نه ٿي. ٺيڪ آهي، ڪلام چئي پوء پرچائي. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء ٻڌ. ڪوئي رٺا منا ڏيوي يار، رپيا 10,000 ڏسان. جي ها چڪري هڪ وار، رپيا 10,000 ڏسان. ڪوئي رٺا منا ڏيوي يار. مين اوڪو ڏٺا نهين کلدي، نا مرڪ ڪهين نال ملدي. بس هڪڙا ڏيوي ٽهڪار، رپيا 10,000 ڏسان. جي ها چڪري هڪ وار، رپيا 10,000 ڏسان. ڪوئي رٺا منا ڏيوي يار. اي ڳالهه ايڪو ڪو مناوي، ڀلي ڳوٺ ميڏي نه آوي. بس مين نه گهمي جر وار، رپيا 10,000 ڏسان. جي ها چڪري هڪ وار، رپيا 10,000 ڏسان. ڪوئي رٺا منا ڏيوي يار. بس ميڏا سڏاوي يار، رپيا 10,000 ڏسان. جي ها چڪري هڪ وار، رپيا 10,000 ڏسان. ڪوئي رٺا منا ڏيوي يار. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.